کہیں زمین دی کوٹھی دے نال انہاں تمبو لاوݨے شروع کر ݙتے۔ شام the time ہئی۔ اچھا۔ اڳاں پہنچ نہ سڳدے، سفر ٻہوں ہئی۔ تے جیلے تمبو لا گھدے نے، او زمین دا مالک آ ڳئے۔ انہاں آکھیا، یار فقیر، اے تمبو کیندے؟ انہاں آکھیا، سئیں تمبو ساݙے۔ انہاں آکھیا، جیویں تمبو لائی نی، تمبو پٹ توں۔ ٹھیک ہے۔ تے اتھاں فقیر دا ٹھڈا ساہ نکل ویندے۔ فقیر آہدے کہ تمبو اوکھے لڳدن، تھک پئے ہیں، ساݙا خان تھکیڑا لاوݨ ݙے۔ واہ۔ اتھاں ڈھیر ٹکاݨا نئیں رکھدے، ساکوں اڄ دی رات نبھاوݨ ݙے۔ واہ۔ تے گھن قسمت آئی تیݙے شہر دے وچ، ساکوں شام دی روٹی کھاوݨ ݙے۔ ݙینہہ ابھرݨ اسلم دور دی ڳل، پہلی بانگ ملاں تئیں ٻاہوݨ ݙے۔ واہ، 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 واہ بھائی واہ۔ بس سائیں، مہربانی۔ وت خان آہدے کہ نہیں، اتھوں اٹھی۔ فقیر آہدے کہ اے دنیا راہی، سوچ ذرا، نہ جھݨکیا کر راہگیراں کوں۔ واہ۔ اتھاں ہر کوئی یار مسافر ہے، سٹ ونڄݨے خان جگیراں کوں۔ کیا بات ہے، کیا بات۔ اوندی ذات توں ہر ویلے ݙریا کر، جیڑھی بدل ݙیندی تقدیراں کوں۔ ہر دل وچ وسدا ہے رب اسلم، نہ کر بے آس فقیراں کوں۔ کیا بات۔ خان آہدے کہ یار او وی تائیں وانگوں پکھی واس وی ہن، جنہاں لٹیا خان دا دل ہے۔ واہ۔ میں جاہ جاہ تے تلاش کیتی، نہیں اڄ تئیں میکوں ملے۔ واہ۔ تے جتھاں ݙیکھ گھناں پکھی واساں، کیا بات۔ آ لڳدی ہاں تے سلھ اے۔ اوں ݙینہہ دے اسلم ماتم ہن، نی رہ ڳئی منہ وچ کھل اے۔ کیا بات۔ او فقیر آہدے کہ زندگی رہ ڳئی، تمبو پٹیندا پیا تے اے تیکوں بندہ ملویساں۔ ہاں۔ اتھاں خان رو کے آہدے، خان کیا آہدے؟ آہدے کہ بندہ پار دا ہئی، جئیں آݨ ݙسائے، او ونگو واݨی مر ڳئی ہے۔ واہ، واہ بھائی واہ۔ سر تے چھٻا ونگاں دا، شودی پیرو راݨی مر ڳئی ہے۔ کیا بات ہے، کیا بات۔ کپڑے لیر کتیراں ہن، کر شکل نماݨی مر ڳئی ہے۔ ہس لب تے ناں تائیں اسلم دا، کر یاد پراݨی مر ڳئی ہے۔ ہک ݙو بند میں تہاکوں ٻیا سݨوا کے۔ سݨاؤ، سݨاؤ۔ کہ ہک دوست ملے، اوں آکھیا یار بڑا خوش تھی ڳیا۔ میں کہ نہیں یار، اوکوں اپݨی شاعری دے حوالے نال ݙسائے کہ ساری زندگی ڳالی سنگتاں وچ، ہر سنگتی چھاݨ تے ٻیٹھے۔ واہ۔ کیا؟ نسے آس رکھی کہیں لڳدے دی، ایں ڄاݨ پچھاݨ تے ٻیٹھے ہیں۔ واہ۔ کیا بات۔ تے ہکو آسرا ہے اوں رب سئیں دا، تئیں سینہ تاݨ تے ٻیٹھے ہیں۔ ہائے۔ کݙاں اسلم 12 کوٹھیاں ہن، اساں کہیں دے بھاݨ تے ٻیٹھے ہیں۔ واہ۔ کیا بات ہے، کیا بات۔ جھل کے میں سنگتاں دی مار ٻیٹھاں، وفا دی کنڈ تے سوار ٻیٹھاں۔ ہائے۔ بھاویں ٻڈھیپا آ ڳئے اسلم، میں وت وی یاراں دا یار ٻیٹھاں۔ واہ بھائی، واہ بھائی، بسم اللہ، بسم اللہ۔